السلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار باڊهه رپورٽر مهراڻ چانڊيو سردار غلام مرتضيٰ خان ٻگهيو باڊهه پهچي پي پي اڳواڻ وڏيرو سليم احمد خان ڏيرو جو ڀاء اختر حسين ڏيرو جي وفات تي تعزيت ڪئي ۽ يونٽ 9 جي صدر دوست محمد پنهور جي والد جي وفات تي تعزيت ڪندي گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي سردارزاده غلام مرتضيٰ خان ٻگهيو ميڊيا سان ڳالهائيندي چيو ته پي پي ملڪ جي غريب دوست ۽ جمهوريت پسند پارٽي آهي. هن چيو ته پي پي هميشه بي پهچ ماڻهن جي خدمت ڪندي رهي آهي ۽ هن وقت به نوجوان چيئرمين بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ عوام جي فلاح بهبود جو ڪم تيزي سان جاري آهي جنهن جو مثال بيروزگارن کي روزگار ڏيڻ سان گڏ ملڪ اندر خاص ڪري سنڌ ۾ تيزي سان هلندڙ ترقياتي ڪم آهن. هن چيو ته پي پي ملڪ جي واحد پارٽي آهي جنهن جي قيادت جمهوريت خاطر جانين جا نذرانا ڏنا ۽ ملڪ اندر جمهوريت جي بقا کي يقيني بڻايو. ان موقعي تي پي پي سٽي صدر ڊاڪٽر منير احمد شيخ، سيد منصور علي بخاري، صدام حسين بخاري، محمد هاشم چانڊيو، سلطان احمد نوناري، حسنين الهيار چانڊيو، اڳوڻو ڪائونسلر عبدالسميع پنور، عنايت لاشاري ۽ ٻيا پڻ موجود هيا.